2.5 انچ نی لیئر جیڑی ہے نا اس نی بیس وچ پئی ہے اور 2.5 مڑی کے اس نے اوپر پئی ہے، یعنی کہ 5 انچ جیڑا ہے نا او دو لیئرز ہن، اور اس تو اوپر پھر اجے ایک لیئر جیڑی ہے نا 2 انچ نی او مزید پیسی۔ اس جگہ پر پتہ ہے پانی بہت زیادہ کھلتے ہونا سی۔ اے تکنے پئے ہو۔ اجے وی انہاں نا پلان ہے وے کہ جیڑا اے کارنر ہے نا، اس نے چوں کوئی نا ڈرین نا سسٹم جیڑا او بنایا جائے۔ اے جتنا ایریا تساں تکنے پئے ہو، اس نے ڈبل لیئر جیڑی ہے فائنل ہے۔ جس طرح کہ تساں دسیا نا کہ سائیڈ والاں فائنل ہوئی جاسن نا، مڑی کے پھر روڈ جیڑی ہے نا، او وی فائنل ہوئی جاسی۔ سائیڈاں جیڑیاں بند ہوئی جاسن، مڑی کے چھت جیڑا نا، او پھر کنٹینیو ہو گیا، جیڑا نا، او چلنا رہسی، اس نا اتنا ایشو نہیں ہے۔ باقی اس تو علاوہ روڈ نی سائیڈاں پر جیڑا ریتا شیتا بھریا نے نا، او اس نے نال بھریا نے۔ اور اے ہن اج پھر جائی رہیا جناب، روڈ کی لیول کرنے واسطے۔ ویلکم آخنا جناب تساں کی اج نے نیو ولاگ اچ۔ اور اس ولاگ نے اندر تساں کی اسفالٹ نی ساری اپڈیٹ دیساں، اور اس تو بعد میرپور سائیڈ پر کم نی کیا صورتحال ہے، اے وی جناب اس ولاگ نے اندر تساں کی دساں۔ جتنا وی ریتا اس سائیڈ پر پیا سی نا، او سارا کرین نے نال جیڑا ہے نا، او اندر آلی سائیڈ پر پائی چھوڑیا ہے۔ تکن لگے بالکل لیول کری چھوڑیا ہے۔ اور اس سائیڈ پر وی ہن جیڑیاں سائیڈاں نا، ادھر گیڑا شیڑا پائی کے تے اس کی بالکل لیول کرنا شروع کرسن، کیونکہ اسفالٹ پروسیس جیڑا ہے نا، نیکسٹ او اس سائیڈ پر ہوسی۔ اسلام گڑھ سائیڈ تو پہلے اس سائیڈ پر اسفالٹ پروسیس ہوسی بالکل جناب۔ اور اس وجہ تو جیڑا نا، اس کی بالکل فائنل کرنا نے۔ نیکسٹ جیڑے اچھنے آلے 2 دن نا، انہاں وچ انہاں بالکل اس کی فائنل کرنا۔ نال جیڑا چھت نا پروسیس ہے نا، جیڑا اس نا چھت ہے، تساں تکن لگے ہونے کہ کافی زیادہ چھت جیڑا ہے نا، او اجے بنتا ہی نہیں۔ تے چھت جیڑا نا، او نالو نال کنٹینیو رہسی، لیکن اسفالٹ پروسیس جیڑا نا، او جیڑا شروع ہوئی جاسی اس سائیڈ پر۔ جتھا جتھا ایمرجنسی سی نا، بندیاں نا رستہ سی، اتھا انہاں اسفالٹ پروسیس جیڑا نا، جدھر جدھر ایمرجنسی سی نا، لوکاں گزرنا سی رستے واسطے، ادھر انہاں چھت جیڑا نا جلدی پائی چھوڑیا نے۔ اس پلازے نا کم ہی کنٹینیو ہے، اس وجہ تو ادھر چھت پایا نے۔ نال پر ماربل فیکٹری ہے، بلاکاں نی فیکٹری ہے، اس سائیڈ پر وی۔ اور ادھر تکن لگے ہو، اتھا تک جیڑا نا انہاں کیمیکل جیڑا باہر آلی سائیڈ اپروں سارا لائی چھوڑیا نے۔ اور اس نے اندر ہن اس سائیڈ پر وی ریتا بھرسن اور پھر مڑی کے گیڑا پائی کے تے پھر جیڑا اندر آلا جتنا ایریا ہے نا، جتھوں روڈ ٹٹی ہوئی ہے، اس سارے کی سیٹ کرسن۔ سائیڈ وال بالکل کارنر نی جیڑی ہے نا، او رہی گئی ہے، جیڑا بینڈ انہاں کیتا ہوا ہے۔ اور باقی اتھا تک جیڑا نا سائیڈ وال، اس نی کنکریٹ وی فائنل ہوئی گئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پئے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 3 اگست اور دن ہے سوموار نا، اور شیئر کرساں تساں نال رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ جس طرح کہ تساں ڈیلی اپڈیٹ تکنے ہو کہ کم جیہڑا ہے بڑی تیزی نال مکمل ہونے نی طرف جائی رہیا ہے، اور اس ولاگ نے اندر تساں دساں کہ اسفالٹ پروسیس جیہڑا ہے نا، او اج شروع نہیں ہوئی رہیا۔ میں اسی بائی چھوڑنا، جس طرح کہ تساں ٹائٹل بھی تکیا کہ اج اسفالٹ پروسیس نہیں ہوئی رہیا۔ اس نی وجہ یہ ہے کہ کافی ایریا جیہڑا ہے نا، ڈبل لیئر بھی فائنل کری چھوڑی ہے۔ اگے جلی کے تساں کی ساری ڈیٹیل دساں، ڈرون شاٹ بھی دساں، اور اس تو علاوہ تھوڑا ایریا رہی گیا سی جس نے جنہاں ڈبل لیئر پانی سی۔ اس وجہ تو ہن جیہڑا سٹارٹنگ نا ایریا ہوئے نا، میرپور سائیڈ نا، اس نیاں جیہڑیاں نالیاں نا جیہڑا پروسیس ہے نا، او سائیڈاں اپروں انہاں کی بند کرسن، گیڑا شیڑا پاسن، مڑی کے اس تو بعد فیر اسفالٹ پروسیس اگے کنٹینیو ہوسی، اور اس سائیڈ اپروں اسفالٹ پروسیس مکمل کری کے مڑی کے فیر اسلام گڑھ سائیڈ اپر جاسن، اور اس سائیڈ اپر فیر اسفالٹ پروسیس جیہڑا نا او فائنل ہوسی، یعنی کہ جیہڑی فائنل لیئر ہے او وی، اور اس تو علاوہ جیہڑا پلیاں نے اندر جیہڑی اسفالٹ رہنی ہے نا، او وی انشاءاللہ فیر مکمل ہوسی۔ تے باقی ہے کہ تساں کی ڈرون شاٹ بھی دسنے آں، اور نالیاں نا کم کتنا کری گیا او وی تساں نال شیئر کرنے آں۔ اور ایڈوانس میں جناب بانا جلاں کہ جیہڑا نیکسٹ ماڑا ولاگ ہے نا، جیہڑا نارمل ٹائم ہے پر لگسی، او بہت سپیشل ولاگ ہے تساں واسطے کہ جیہڑے بندے کمپلیٹ جیہڑا نا دلچسپی نال جیہڑا ولاگ تکنے او، مطلب کہ ایک ایک چیزاں نی انفارمیشن جنہاں کی چاہینی ہے۔ جس طرح کہ تساں کی کل دسیا سی نا کہ بیرنگ پیڈ جیہڑے ہن او چینج کرنے ہن، اور جیہڑا نیکسٹ ولاگ ہے او بالکل جناب سپیشل ہے بیرنگ پیڈ نے متعلقہ، اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ اس نا پروسیس کیا ہونا ہے، کس جگہ اے لگے ہونے ہن، اور کس طرح انہاں کی تبدیل کرنے ہن، اور کس طرح سارا پروسیس ہونا ہے، کس طرح بیم اپر چانے ہن، اس نے کس طرح پیمائش نا پتہ لگنا ہے۔ ایوری تھنگ جناب ڈیٹیل جیہڑی ہے نا تساں کی نیکسٹ ولاگ تکنے واسطے لبسی کہ بیرنگ پیڈ نی تبدیلی کس طرح ہونی ہے۔ تے تساں لازمی او ولاگ تکنا ہوئے، اپنی رائے نا اظہار بھی کرنا ہوئے، پیارا جا کمنٹ بھی کرنا ہوئے۔ تے اچھو ہن گل کافی لمبی ہوئی گئی ہے، تے سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ، رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اے تساں ایک سائیڈ نی نالی نا جیہڑا نا اینڈ تکیا ہوا ہے، اور دوسری سائیڈ نی نالی نا جناب اینڈ بھی ہے سامنے۔ اور اس ویلے واہ جی واہ، باٹم ہے اس نی کنکریٹ ہوئی گئی ہے، اور سائیڈ وال جیہڑی ہے نا، اس کی ہن فائنل کرنے پے۔ اس جگہ پر سائیڈ وال جیہڑی ہے نا، او کھولی ہے نے، اور ہن ادھروں سائیڈ وال جیہڑی ہے نا، اگلے سٹیپ وچ جیہڑا آئی جاسی، اور اس طرح جیہڑا سائیڈ وال فائنل ہوئی جاسی نا، پھر باہر آلیاں دیواراں جیہڑیاں نے، انہاں نے اندر بھی بھرائی کری کے نا، جس طرح سٹارٹنگ وچ کیتی ہے، تے پھر باقی گیڑا شیڑا پائی کے تے اس نے سائیڈاں پر رولر مارسن۔ باقی اے جیہڑا مڈل آلا ہے، اس کی تے اسے طرح انہاں صفتاں نے سیکریفائی کرنے۔ باقی سائیڈاں جیہڑیاں نا، انہاں کی بالکل فائنل کرنا نے، کیاں کہ بالکل اس جگہ پر پلی ہے، اور اس پلی نی جیہڑی پارلی سائیڈ ہے نا، اتھے تک اسفالٹ جیہڑی ہے نا، او مکمل ہوئی گئی ہے۔ اور اس پلی کی تساں پتہ ہی ہے نا، اس کی چھوڑسن، اور اس تو اگے پھر مڑی کے اسفالٹ پروسیس کنٹینیو ہوسی۔ اتھے تک۔ باقی ہن اس طرح کرنے آں کہ ادھروں ڈرون فلائی کرنے آں، اور تساں کی کافی دن ہوئی گئے اس سائیڈ نے جیہڑے ڈرون شاٹ نا، او نہیں تساں نال شیئر کیتے۔ اور ادھروں ڈرون شاٹ دسی کے نا تساں کی جیہڑا ایریا رہنا وا ادھروں، جس جگہ پر اس لے ورکنگ جاری ہے نالی نی، اے مکمل کری کے پھر مڑی کے تساں کی اگے لے کے جلنے آں، اور ادھروں جناب تساں کی اسفالٹ نی اج نی جیہڑی اپڈیٹ ہے نا، او تساں نال شیئر کرنے آں۔ جی جناب، سامنے تساں تکن لگے ہو، دوواں سائیڈاں نے نالیاں نے ایگزٹ، اک جیہڑا نا او ہلکا جا بینڈ ہویا سی، جیہڑا پہلی سائیڈ ہے، اور دوسری جیہڑی ہے نا او بالکل سٹریٹ ہی آئی ہے، اور سارا پانی اتھوں ایگزٹ ہوئی جائی کرسی منگلا ڈیم نے اندر۔ اور ویسے ٹاپ اپر تکو نا تے روڈ جیہڑی ہے او مکی تے ویسے چھوٹی لگنی ہے، تکن لگے ہو کہ روڈ جیہڑی ہے نا اتھوں بڑی ہونی چاہینی سی۔ اے نالیاں جتنیاں ہن نا سائیڈاں پر، اگر اے جگہ وچ شامل ہوئی جانی نا، اتنا روڈ نا حصہ ہونا چاہینا سی، کیونکہ جتنی ٹریفک اس سائیڈ پر ہوسی اور رش ہوسی نا، اس وجہ تو جیہڑا خدا نخواستہ ادھر سائیڈاں پر اگر جیہڑا بلڈنگاں وغیرہ بنسن، کچھ تاں بنتیاں وی ہن، تے پارکنگ وغیرہ جیہڑی ہوسی نا، تے اس نال جیہڑا نا کافی زیادہ جیہڑا نا اس جگہ پر رکاوٹ ہوسی، کیونکہ روڈ جیہڑی ہے نا، او میں سے بالکل اجے مشکل نال سنگل جیہڑی گڈی ہے نا، او اوورٹیک ہونی ہے۔ باقی دوواں سائیڈاں نے نالیاں نے تساں پروسیس تکن لگے ہوئے ہو کہ جیڑا پہلے جیڑا حصہ بنتا سی نا، اس نے وچوں وی چھت جیڑا نا اس کی کنٹینیو کرن لگے ہوئے ہن۔ اور دوسری سائیڈ جیڑی ہے نا، اس نا وی چھت ہوئی جاسی۔ اور باقی جتنے وی سائیڈاں آلیاں اتھا تک جیڑا نا، اے تو اوپن ہے، اس تو پچھے جیڑا نا، اے سائیڈاں جیڑیاں نا، اس کی فلنگ وی کرن لگے ہوئے ہن۔ اس جگہ تھوڑی جی، تھوڑی لک بہتر لگنی ہے، کیا خیال ہے؟ ویسے لگنا سائیڈاں جیڑیاں نا فل کیتیاں نے تے اتھوں تھوڑی جی روڈ بہتر لگنی پئی ہے۔ باقی ہے کہ فٹ پاتھاں جیڑیاں اس نے اپر چھت پین لگے نے، اے وی بالکل روڈ نے نال شامل ہوئی جاسی، اس نے لیول اپر ہی ہے، تے اس نال تھوڑا جیا ہے کہ بہتر ہوئی جاسی۔ ویسے جے روڈ جتنی بڑی ہوئے نا، تے اتنا ہی آسانی ہونی ہے، اتنا ہی بہتر ہونا وا فیوچر واسطے وی۔ ایہہ ایریا رہی گیا وا، ہن اس کی جیڑا نا انہاں بالکل فائنل کرنا وا، اور اسفالٹ پروسیس جیڑا نا سٹارٹنگ تو لئی کے تے جیڑی پہلی پلی ہے نا اتھے تک اس کی وی اسفالٹ کرنا وا، اور اس وجہ تو وقتی طور پر تھوڑا سٹے کیتا نے۔ اور ادھر تکن لگے ہو کہ سائیڈ والاں جیڑیاں نا، او وی فائنل ہوئی رہیاں ہن، اور مڑی کے ٹاپ جیڑا نا، اس کی وی کنٹینیو کرن لگے ہوئے ہن۔ بہت خوبصورت جا ویو بننا ویسے۔ ویسے تکو کہ دوواں سائیڈاں اپر ہی دوئے پلیاں ہن۔ میں اکثر تساں دسنا ہونا کہ اس سائیڈ اپر ہی دو گیپس ہن اور اسلام گڑھ سائیڈ اپر ہی دو گیپ ہن۔ ہن کیا خیال ہے ویسے پارلی سائیڈ جلیے، اس جگہ اپروں جیڑا ہے نا پلی نا جیڑا ادھروں اینڈ ہونا نا، اس تو اگے پھر کنٹینیو ہے جناب اسفالٹ، اور اس سائیڈ اپر سنگل لیئر پئی ہے اسفالٹ نی۔ پہلی پلی تو لئی کے نا تے دوسری پلی تک جیڑا نا اے سنگل لیئر ہی ہے، کیونکہ بالکل شارٹ ہی اس نا ڈسٹینس ہے، اس وجہ تو اس کی اجے فی الحال ڈبل نہیں کیتا۔ ویسے اس نی جیڑی مڈل لائن ہے نا، او بنائی ہوئی ہے نے، تکن لگے تساں بالکل وائٹ تساں کی نشان جیڑا نا مڈل وچ نظر آئی رہیا ہے۔ اور ادھر نی اپڈیٹ وی تساں نال شیئر کری چھوڑنے آں۔ سامنے تساں کی دور بالکل کارنر وچ نا مشینری جیڑی ہے نا، او کھلتی نظر آئی رہی ہے۔ بالکل جناب، جیسے ہی دوسری پلی نا ایگزٹ کیتی ہے نا، اتھا جناب مشینری جیڑی ہے نا ساری سٹاپ ہے۔ اور اج اسفالٹ پروسیس جیڑا ہے او نہیں ہوئی رہیا، کیونکہ ایریا تھوڑا سی، تساں پتہ ہے نا کہ سیم ٹائم جیڑا دیہاڑ پوری ٹھیک ٹھاک ایریا اے کور کری لینے، اور اس وجہ تو اج جیڑا نا انہاں ریسٹ کیتی ہے۔ ہوئی سکنا کہ اگلے جیڑے دو تین دن نا، او جب تک انٹرنس جیڑی ہے نا اس کی فائنل کرنے، تے اتنی دیر جیڑا نا اتھا تھوڑا ریسٹ کرسن، یا ہوئی سکنا کہ پروگرام بنی جائے نے تے اے جیڑا مڈل والا ایریا ہے اس کی شارٹ جی اسفالٹ منگائی کے تے اس کی کور کری لیون ڈبل لیئر۔ سنگل لیئر جیڑی ہے او تساں پتہ ہے نا کہ سارے ایریا چ مکمل ہوئی پئی ہے۔ اور جیڑی دوسری لیئر ہے نا، او وی تکن لگے تساں کہ پلی نے اوپر دوسری لیئر وی نہیں پئی۔ اس نے مطلب کہ فائنل جیڑی لیئر ہوسی نا، او صرف پلی نے اوپر پیسی، پلی نمبر 1 اپر وی، ادھر وی، اور اسے طرح اسلام گڑھ سائیڈ اپر وی، کیونکہ اس نے اوپر موٹی لیئر جیڑی ہے نا، او نہیں پینی۔ اور اس تو اگے نا تساں ویو تکن لگے ہوئے ہو، بالکل واضح تساں نظر آئی رہیا۔ اس سائیڈ اپر وی تھوڑی جیڑی ہے، ایک سنگل سائیڈ جیڑی ہے نا، او رہی گئی ہے، تھوڑا جہا ایریا جتھے ڈبل لیئر رہنی ہے۔ اے سی جناب ساری صورتحال اسفالٹ نی وی، اور ادھروں تساں میرپور سائیڈ نی وی اپڈیٹ تکی ہے کہ اس سائیڈ اپر کمے نی کیا اپڈیٹ ہے۔ اور ادھر اج جناب اسفالٹ نا ریسٹ ہے، اور گرمی نی شدت جیڑی ہے، تساں پتہ ہی ہے کہ بہت زیادہ ہے، اور بارش وی نہیں ہوئی رہی۔ کل وی بہت تباہی نی گرمی سی، اور اج وی جیڑا نا بہت زیادہ گرمی ہے اس ٹائم۔ اے سارا ویو تساں تکیا ہوا ہے ڈرون نا، اور تساں کی کمپلیٹ ادھر نی اپڈیٹ دتی ہے میرپور تو لئی کے اتھا تک کہ کتھا تک جیڑا نا انہاں مشینری لئی آندی ہے۔ باقی اس تو اگے تساں کی ہن لئی کے جلنے آں، بالکل بن آلی روڈا تک جاساں انشاءاللہ، اور تساں کی کمپلیٹ ادھروں ویو دسنے آں کہ کتھا تک جناب ڈبل لیئر جیڑی ہے نا، او انہاں فائنل کیتی ہے اور ادھروں کیا جی لک بنتی ہے۔ جی ویورز، کیسے لگے تساں کی ڈرون شاٹ؟ تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی ہے اس سائیڈ نی وی، اور مڑی کے اسفالٹ نی جیڑی اپڈیٹ ہے نا، او وی تساں نال شیئر کیتی ہے کہ کس جگہ پر مشینری اس ویلے سٹاپ ہے۔ باقی ہے کہ اگے جلنے آں نا، تساں کی بالکل بن آلی روڈا پر لئی کے جاساں، اور ساری ادھر نی اپڈیٹ جیڑی ہے نا، او وی دساں۔ باقی ہے کہ اس سائیڈ پر ہن جیڑا شٹرنگ جیڑی سائیڈاں آلی ہے نا، سائیڈ وال نی، او ہن تبدیل کرنے نا کم جیڑا ہے کنٹینیو ہوئی گیا ہے۔ جس ایریے تساں پہلے دسیا سی نا کہ شٹرنگ کھولی وی ہے نے، بس اس کی شفٹ کرنا نے، اور یہ کم ہن کنٹینیو ہوئی گیا ہے۔ جس طرح کہ تساں دسیا نا کہ سائیڈ والاں فائنل ہوئی جاسن نا، مڑی کے پھر روڈ جیڑی ہے نا، او وی فائنل ہوئی جاسی۔ سائیڈاں جیڑیاں بند ہوئی جاسن، مڑی کے چھت جیڑا نا، او پھر کنٹینیو ہو گیا ہے، جیڑا نا، او چلنا رہسی، اس نا اتنا ایشو نہیں ہے۔ باقی اس تو علاوہ روڈ نی سائیڈاں پر جیڑا ریتا شیتا بھریا نے نا، او اس نے نال بھریا نے۔ اور اے ہن اج پھر جائی رہیا جناب، روڈ کی لیول کرنے واسطے۔ اور جیڑی بجری شجری ہے نا، او وی ہن پاسن، گیڑا شیڑا پانا شروع کرسن۔ اور اس سائیڈ پر بڑا لوڈر وی آئی گیا ہوا ہے۔ اے ساری اپڈیٹ سی جناب اج نی تازہ ترین اس سائیڈ نی۔ اور باقی انشاءاللہ جیڑی اپڈیٹ ہوئی نا، او انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ تے اچھا، ہن جلنے آں اگے، تے تساں کی ادھروں اسفالٹ دسنے آں کہ کس جگہ تک جیڑا نا، او سیکنڈ لیئر فائنل ہے۔ ڈرون شاٹ وچ تساں کی نشان جیڑا نا نظر آئی رہیا سی، اور مڈل لائن جیڑی ہے نا، او کڈھی سی نے، لیکن اے بالکل تھوڑا ایریا ہے اس پلی تو اس پلی نے درمیان، اس وجہ تو انہاں اسفالٹ پروسیس جیڑا ہے، او فی الحال سٹاپ کر چھوڑیا ہوا ہے۔ سنگل لیئر جیڑی ہے نا، اس سارے وچ تساں کی پتہ ہے کہ فائنل ہے، اور ڈبل لیئر جیڑی ہے نا، او وی جیڑا اس تو پچھلا ایریا نا، اس کی انہاں پائی چھوڑی ہے۔ اور اے جناب مشینری۔ ساری مشینری اس جگہ پر سٹاپ ہے۔ اس جگہ پر تھوڑا جہا پیس پایا نے ڈبل لیئر نا، باقی پھر اسفالٹ اینڈ ہوئی گئی سی۔ اور اس سائیڈ پر وی تساں تکن لگے ہو کہ جیڑی پرلی سائیڈ ہے نا، اس نے وچ ڈبل لیئر جیڑی ہے نا، او انہاں فائنل کری چھوڑی ہے۔ اے دیکھو، 2.5 انچ نی لیئر جیڑی ہے نا، اس نی بیس ہی پئی ہے اور 2.5 مڑی کے اس نے اوپر پئی ہے، یعنی کہ 5 انچ جیڑا ہے نا، او دو لیئرز ہیں، اور اس تو اوپر پھر اجے ایک لیئر جیڑی ہے نا، 2 انچ نی، او مزید پیسی۔ وہ ہائی فائی روڈ بنی رہی ہے، اور اس جگہ پر تو اس نی موٹائی جیڑی ہے نا، وہ تو ٹھیک ٹھاک ہوئی گیا۔ دیکھو، وہ کارنر والی سائیڈ پر۔ باقی جناب، تساں دسا جلا کہ ٹاپ پر لائٹاں لانے نا جڑا کم ہے نا، او مکمل ہوئی گیا ہوا جناب۔ جتنیاں وی بیٹریاں سن نا، او ساریاں لائی چھوڑیاں۔ کل نے ولاگ تساں دسیا سی، او فائنل ہوئی گیا سارا کم۔ ایکسپینشن جوائنٹ نا کم جڑا ہے، او شروع ہے، تساں تکنے ہو اس نی اپڈیٹ۔ اور اس تو علاوہ جناب، بیرنگ پیڈ جڑا چینج کرنے نا کم ہے نا، او وی کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ اور انشاءاللہ، جس طرح کہ تساں دسیا ہوا ہے کہ نیکسٹ ولاگ جڑا نا، او تساں لازمی تکنا ہوسا کہ کمپلیٹ اس نے چ، میکی آپو بڑا سسپینس سی کہ بیرنگ پیڈ کس طرح چینج ہوسن، کس طرح بیم چ آسن۔ تے اس وجہ تو تساں کی وی جناب ساری ڈیٹیل جڑی ہے نا، او دساں۔ اے جناب ہن اینڈ پر آئی گیا بالکل۔ اس جگہ پر پتہ ہے پانی بہت زیادہ کھلتے ہونا سی۔ اے تکنے پئے ہو۔ اجے وی انہاں نا پلان ہے وے کہ جڑا اے کارنر ہے نا، اس نے چوں کوئی نہ ڈرین نا سسٹم جڑا او بنایا جائے، کیونکہ اس جگہ پر پانی جڑا نا ہن اتھا بہت زیادہ سٹاپ ہوئی جاسی۔ ویسے اپروں تے پانی رڑی ایسی، لیکن جڑی اے آلی سائیڈ ہے نا، اس نے نال کوئی نہ کوئی اس نا سلوشن کرسن تاکہ پانی جڑا نا او اس جگہ پر سٹاپ نہ ہوئے۔ اے جتنی جگہ نے تاں ادھروں صفائی کیتی ہے نے فی الحال، لیکن او تھوڑا اسفالٹ تو بعد اے آلا جڑا ایریا نا، اس نا انہاں نا پلان ہے وے، اتھوں کوئی اس نا ڈرین نا سسٹم کرسن تاکہ اس جگہ پر پانی جڑا نا اتنا زیادہ ہوئی جانا کہ بائیک جڑا نا گزارنا مشکل ہوئی جانا سم ٹائم۔ اے سی جناب کمپلیٹ ڈیٹیل۔ اے جتنا ایریا تساں تکنے پئے ہو، اس نے ڈبل لیئر جڑی ہے فائنل ہے، اور ٹاپ نی کیا پوزیشن ہے، او وی تساں نال شیئر کیتی ہے۔ اس تو بعد جناب، اسفالٹ پروسیس نے دسیا کہ اج سٹاپ ہے۔ تے ہن اس ولاگ کی اتھے ہی اینڈ کرنے آں، کیا خیال ہے؟ تے باقی انشاءاللہ جڑی مزید اپڈیٹ ہوسی، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ جی ویورز، تے ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو اور نیکسٹ ولاگ تساں لازمی تکنا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔